ايه وجا شما ايه وجا سخنانا گوشدار شي گپ ٹالا گوشدار تا ویشی سخرانی گوشدار تا کہ اے مے باس کی اپروشت اچ ہمیں سہروچ بیتے اشیا وفات کو میں گرو اے یار یا و پدک رئی ہم کٹے دم دپ اے رئی ہم کٹے اے واجہ نوشتا ادریس آج سلیمان و شہزادگی و یعنی ہوتے ہوت نور جان شاید نام عشق تھا وارزت کے و بعض آگاہی مردم یا پوچی قوم بلوچا بعض دلسوزی است اشیا گوشت آ رہا تھا آخرا بعض وشیں گپو گپتار با بلوچ راجہ وشگی منت وار اور ماں چے بیلو ہمبلان چے چے براتان چے چے وتی قصو عزیزان چے وتی کماشان چے راشونان چے خلاصے ماں پی لوٹ گئے کہ ارچ کسی اگر دل آزاری بیتا دل شکنی بیتا یا خلاصے عزت شکنی اگر ماں ہونا کتا بھلے اگر دل شکنی بیتا مارا ماں بکنت کے دنیا دو روچیں دنیا دو روچے خلاصے مارا ماپ پہ گنت اگر کسی دل آزاری بیتا اگر کسی دل شکنی بیتا خلاصے مارا ماپ پہ گنت کہ دنیا یہ وفا نیست دنیا ہمیں دیں کہ مردم روت دنیا یا مردم مسافریں سر جنے پاس جنے آخر بھی روگی گی ہمیشہ دنیا کسانے بچک جوان اللہ شمارا درستاں عمر جان بدنت اللہ شمارا سلامت بکنت ہچ حالت فوت ہچ نبیتا دگے درستاں گو خدا پسی کو شپا گو گروہ خدا پسی کو من پہل کنے یا اے کنے تا من نزا نشی دلا جتا گا اللہ بزن چون کانی وا درستاں کی را گروہ تو کا اک پہلی کو تنگو رانگور کو من بخشتا اگر ما اشتوائی کو تنگو رانگور سو پجر نماز کنتنا او شپا آگا بھی پجر نماز کنتیں واپسی پچوکاں گشت من پاد ما کنتا کہ تا موت سوارے گھنٹے ما پاد کان اوڑا مشت سوارے گھنٹے ما کہ پلوٹا پاد ہی کنا چاری او پاد نہ ایتیں اوڑا مشت امبلاس کو انگو رانگور آت کا دکتور مکتور اگر چارتی او ہمشین نو کی وفات کو تا ہما نیم سات بیستے اکیات ہمیں دورا طرف تک اچھ سل سلامت باز آگا یا تو اسی سخران انگوش دار اسی گپا انگوش دار اسی سخن انگوش دار باز آگا ہی مردمی از نظر علم بلوچی داری آیا از نظر علم انگلیشی داری آیا از نظر علم فارسی ہم داری آیا از نظر علم اردو ہم داری آیا درست ہوا انتگتا ولی جوانیا بعض مظلوم جوانیا وہ آگائیں مظلوم جوان بے آزاریا دیکھے اللہ جانا ہوتی مال کو میں باس کے پروشت میں نتوارا